كوكو تو الموند، صحة فطوركم، مرحبا بكم معنا. نتوما اللي جامي شفتونا نقول لكم مرحبا بكم encore une fois و bienvenue dans votre émission رمضان دي زاد. كما قلتي صحة فطوركم مشاهدينا، وان شاء الله تكونوا ملاح اي سورتو ان شاء الله ما تكونوش جوزتوا نهار متعب سورتو مع السخانه اللي كانت اليوم. راكم معنا في عدد جديد من برنامجكم رمضان دي زاد. اليوم كيما على بالكم في الشوارع الجزائريه كي نخرجوا نشوفوا بزاف الناس مقلقين، بزاف الناس واحد يعيط على الاخر يسوفي دان غيان باش الواحد يجي معاك ويتبلك. هذا سي لو فينومين تاع رمضان. ملي يبدا رمضان وهو سوا لي جون سون نيرفو سوا سا ديبون، enfin je vais pas généraliser que الناس كامل يكونوا منرفيين، الناس كامل يكونوا مقلقين في رمضان. نو كاين دي كا وين يقول لك انا رمضان يخرج عليا. جو بونس كو بهاد لا بتيت انتروداكسيون ديالنا انا وكاميرا راكم شفتوا واش من السوجي جيناكم به اليوم. لو سوجي ديالنا تاع اليوم هو لي جون نيرفو في رمضان. عليها اللي جبنا لكم اليوم صبر اراء المواطنين في رمضان. انا الكاركتير تاعي هكذا بزاف ما نتقلقش بزاف، ما نزعلش ماشي اي عفسه هكذا بك تزعفني تمتم هكذا ولا شو نعرف كيفاش نكونترولي روحي. نعرف 50% نتقلق 50% ما نتقلقش. نعيط ما شوفي ما نسب ما كيما قلت ما نديباسي لي ما زعما باش نلحق باش نضارب ولا باش نتقلق هكذا مع روحي ما نتقلقش، نفطر نورمال نصلي بلا وكونطري. بالعكس اللي مقلق انا نهدنو. ملي بدا رمضان لليوم من الان ان شاء الله الله ما تنرفيت، مازال ما تنرفيتش، سواء مع افيك مي زونفون ولا برا ولا جو مي سون بيان بور لو مومون الحمد لله. معروف من الزمان انه يتقلق باسكو كان اللي عافاكم الله يتكيف، كان اللي يشم، كان اللي كذا، كان اللي يشرب بزاف القهوه، كان كل واحد والظروف تاعو. انا دوري يجي نقلق في رمضان بصح نتكلم شويه مع العبادات والقران. Je sors, je fais un petit footing et je reviens. Et je me sens en forme pour tous les jours. Hein? Et puis, des fois quand ça va pas, j'écoute de la musique. أنا ما نتقلقش رمضان بزاف، مي مع الحشية يهلكني. مع الحشية خاطرش نوصل. كما شفتوا معنا الاراء تاع المواطنين كانت مختلفه كنت على نيرفوزيتي بوندون هذا رمضان. قولي لي كامل انت كي حبطتي ديجا كي رحتي تسالي المواطنين ديالنا كيفاش كانوا؟ انايا اليوم جو مسوي اكلاتي. نو او ديبي كي كنت حابطه باش نجيب صبر اراء تاع الجزائريين اكسيتيرا، جو مسوي دي اليوم سخانه اي تو مع الصيام، قلت جو في اتر فاتيغي، قلت اليوم حنعيا. مي ملي حبط انا و مون كادرور، ملي حبط وانا نضحك. وعلاش واش صرا؟ صرا؟ اون فيت لي الجيريان يضحكوا سورتو. نو كاين لا ماجوريتي دي جون اللي جاو هضروا معانا قال لك لا ما تفيلميناش. باغ كونطخ كاين واحد جا قال لي انايا جو سوي سوبر نيرفو في رمضان. كي قلت له علاش، قال لي على جال ننسى. وعلاش؟ جاب لي ربي لو بروميير سوجي ديالنا تاع لا بروميير فوا اثر فيه. قال لي على جال ننسى. ومن بعد قلت له كيفاش هادي على جال ننسى؟ قال لي خاطر لو كان ما جاوش نسا يهضروا في رمضان حنا ما نتقلقوش. بالك يما توي فرانشمون. Et puis les autres ما كانوش كامل énervés. Franchement ça m'a étonné. بصح باسكو بوتيتر انت صحفيه ولا هم احترموك ولا اوت شوز، من نشوفوا ديجا في لي كارتيي بوبولير و ميم في لي بوتي كارتيي و ان تروك كوم سا الناس كامل ils sont susceptibles في رمضان. C'est vrai généralement وين يكونوا لي باغار اي تو يكونوا فان جورني في رمضان على جال زوج خبزات وشويه شربات. فوالا تو افي. Donc par rapport à ça كيما سمعنا هذيك المواطنه في لافان elle a donné une belle supposition. قالت لك انايا كي نكون منرفيه وكي نتقلق نروح ندير ان بوتي فوتينغ، نسمع ان بتي بو دو ميوزيك وندخل للدار. C'est vrai. Eh ben il y avait pas mal de gens اللي قالوا لي هكا. Il y avait pas mal de gens اللي قالوا لي حنايا ميم لو كان نكونوا مقلقين اي تو ما نفرغوش زعفنا في الناس. Après كاين وكاين et tu sais genre les nerfs تاع les gens ما يجوش غير une seule cause. كاينين اللي sont énervés parce que تخصهم لا كافيين كيما حالتنا هنايا في لو سياج بيس كامل on prend du café. وكاينين تانيك اللي ils sont énervés parce que يشيك يفوم هادو كامل. Après ce n'est pas une excuse.
Ce n'est pas tu une peux ne pas excuse. fumer toute la journée, Surtout- المغرب راهو rapidement يلحق. C'est vrai, c'est vrai. Donc faut pas trouver هذه comme سبب باش يقول لك moi je vais m'en prendre à toi, je suis énervée, j'ai pas fumé. سورتو انايا بيرسونيلمون تعرضت للمواقف كيما في لا سيركولاسيون. Oui. في لا سيركولاسيون تسيبي انايا جو رول دوسمون بون لا فيريتي بون Elle ment, c'est pas vrai. non non في رمضان جو رول دوسمون. باغ كونتر انايا كي نكون نمشي بالعقل يجيني واحد اخر رانا صايمين هكاكم صايمين اي الوغ كامل انا Tu صايمين. vas avoir l'Algérie à dos, Camille. نو سي فري الناس ما لازمش تفرغ زعافها في عباد واحد اخرين. Oui, سي j'avoue, با صح. لوجيك كوميم. صح. بصح ميم انت راكي توي كونتراديكتوار مع روحك. هذا وين قلتي لنا بليك انا في رمضان نسوق بالعقل، وعلاش غير في رمضان اللي تسوقي بالعقل؟ في رمضان جي ديسيدي نسوق بالعقل فوالا. سؤال صعب هذايا. ما قدرتيش. Tu peux pas. C'est pas sérieux. Je suis في pas d'accord. رمضان نكون صايمه اي تو نخاف ما نكونتروليش روحي فوالا. الوغ تما انت مطفيه في رمضان. مطفيه تما انت لو كان شفتي هكذا نزيدك لهذوك لي سونور اللي قالوا بليك حنا في رمضان اوني نيرفو. Non, non, je suis pas nerveuse. Pour les gens qui les يعرفوني et tout, يعرفوني بلي je suis une personne très calme. Par contre, في رمضان لا غالب, je suis algérienne après tout. Donc tu l'assumes. Exactement. وكما على بالكم مشاهدينا ما لازمش تنرفاو بزاف خاطر لي نير et tout يجيبوا plusieurs maladies. كما لا مالادي اللي حنهضروا لكم عليها اليوم هي سي لا تونسيون. L'hypertension artérielle, c'est une pression sanguine. Elle touche la majorité des Algériens de nos jours. Donc, on a voulu avoir l'avis, comme d'habitude, d'un médecin par rapport aux causes de la pression artérielle ou aussi quelques conseils اللي يمدهم للناس ديالنا. نخليكم تسمعوا. Très bien. Donc le régime, bien sûr, c'est le régime sans sel. Lorsqu'on dit sans sel, d'abord l'hypertension, il y a 3 stades. Il y a le grade 1, grade 2, grade 3. D'accord? Oui. Donc le régime sans sel, il est chez tout le monde. Il faut le régime sans sel. Qu'est-ce que ça veut dire? Ça veut dire le régime sans sel, ça veut dire le pain sans sel, strict, bien sûr, et le reste, c'est-à-dire le plat de résistance ou la shorba, elle doit être demi-salée. Bon, les gens, je parle des hypertendus. Oui. Les hypertendus, il y a le grade 3, le dernier stade, et les hypertensions avec complications. Les hypertendus compliqués, ça veut dire que le rein est touché, le cœur est touché, et c'est parfois même l'œil, le cerveau sont touchés. Donc le risque du ramadan, c'est la déshydratation. On craint la déshydratation. Lorsqu'il y a déshydratation, ça veut dire que le sang est plus épais que normalement. Il y a moins de... نشكروا دكتور ميهوبي على هاد لي كيلكو كونساي اللي عطانا و لي كيلكو ديتاي اوسي وكيما على بالنا ليتيسيا انه ماشي غير الملح اللي يسبب الضغط وهو سي اوسي التقلاق اكزاكتومون كاع الصفات اللي فيهم لي زالجيريان يتقلقوا منرفيين تو سكو تو فو ديكو نقدروا نقولوا بلي كاع مرض بلا طونسيون اي سانز اوبليي لو ستريس حنايا فينا طبيعه بلا والو اون ستريس. انا جو سوي ستريسي دو لا في انايا نروح ندوز ان بوتيت اكزامان كوم سا جو سوي ستريسي ميم لو كان ما كاش اكزامان ما كان حنا بلا والو بور ان ريان بور ان ان بلوتو نتقلقوا اون ستريس هذه ما جاتناش هذه جاتنا اكسيتيرا الوغ كو نو يفو لازم نقصوا هذا الشيء. Exactement. Mais en parlant de sel, de maladies et tout ce qui s'ensuit, Gina, comme d'habitude, avec nos petits plats, la tournée algérienne. واليوم رحنا لولاية تلمسان وجبنا جبنا ان بلا من عندهم اللي هو ليتيسيا حكي لنا عليه اللي هو سفيرية تلمسان. Si tu as déjà entendu parler. سفيرية تلمسان حنايا ميم سوغ الجي نديرو السفيرية كيفاش يشوفوا لي زيماج بوتيتر كو هما حين يعقلوها وحنايا ثاني نديرو سفيرية سوغ الجي هما يديروها avec du poulet ou avec du pain genre chapelure et tout ça. حنا نديروها بالخبز. وعلاش هكي هكذا كامي قلت لك بليك هما كيف اكيد جاعنا سو بوا. نو جو دير وشنو هي الوغ كو هذا وين فطرنا مانيش جيعانه. باغ كونطخ
C'est une sauce au poulet avec du pain rassis et tout ça. C'est très très bon. Mais à côté de ça, تاني عندنا المحمر بالبرقوق. C'est un truc très très bizarre qui تسمعي له هكذا بصح c'est un truc très très bon. C'est comme si que ديري شطتها mais avec une sauce blanche وديري لها les pruneaux. Donc c'est un petit peu du sucré salé et le mélange sucré salé على بالنا بليك c'est très très bon. صح نخلو قبل المشاهدين يشوفوا لي فوتو على واش انا نهضروا باش هما يعرفوا كمان. كيما واسمو لو بلا تاع سفيريه تلمسان et tout ça le poulet هنايا في الجيك ديروه نتوما صوص بلانش même هما c'est pareil alors يما لهاد سفيريه تلمسان سفيريه الجزائر ثاني كيما قلت لكم la première fois c'est on est tous dans le même pays on est tous en Algérie exactement on a pratiquement les mêmes plats العادات والتقاليد ديالنا كيتشابهوا pratiquement كامل وميم quand on parle de محمر بالبرقوق pardon c'est un truc que tout le monde mange بالك sans se rendre compte parce que اللحم الحلو ديالنا تانيك كاينين اللي يديروا un petit peu de viande هنا sur Alger. par contre هذايا محمر بالبرقوق نقول لكم لا فيغيتي انا حتى اليوم باش سمعت به. par contre السفيريه et tout حنا نديروها انايا بيرسونيلمون ما غرامير دائما نديرها لنا et c'est un plat هنايا في السونتر je parle d'Alger. Oui. d'Alger et surtout les gens de la Casbah et tout ils déroulent et en plus ça te permet de te بدريش يعني parce que c'est avec le pain تاع la veille ou la تاع l'avant-veille c'est le pain qu'on récupère اللي نخدموا به un nouveau plat اللي il est très très bon. par contre بالك اللحم الحلو تاع تلمسان اللي il est un peu bizarre non باش عطاو له اسم محمر بالبرقوق ضحكتني وي. Ce n'est pas اللحم الحلو كامل c'est un tagine تاع اللحم برك ils introduisent les pruneaux لداخل سماوه محمر بالبرقوق. Après c'est vrai que حنا on n'a pas l'habitude نعيطوا له البرقوق on a l'habitude نعيطوا لها العينه ولا un autre truc comme ça بصح البرقوق c'est vrai que ce n'est pas donc très la première des choses اللي راح ان شاء الله dans pas longtemps لتلمسان ندوق عندكم الناس تلمسان لاكم تشوفونا ندوق عندكم محمر بالبرقوق. Exactement. Donc ندوزو لهم شويه من الماكله باسكو سي فري كو رانا في السهره وكاع راهم ياكلوا قلب اللوز لابيه لي تروك سكري وحنا نهضروا لهم على لي تروك سالي. Et sans oublier le thé. Voilà. Le thé en parlant de thé. Quelle table algérienne في السهره ما يكونش فيها لاتاي. لاتاي القهوه التبناج tout ce qui est bon. Mais على بالكم مشاهدينا بلي كنتوما peut-être quand vous utilisez les infusions هذوك تاع لاتاي pour vous c'est banal تقولوا نرموهم il y a pas de souci بس احنا dans quelques minutes نقول لكم فاش راكم حين تستعملوهم على بالنا بلي كم les Algériens ils souffrent de cernes في رمضان et en plus le premier sujet اللي هضرنا لهم et surtout pour les femmes que النساء بزاف ما يماكيوش في رمضان ومع العيا تاع لي زونفون مع العيا تاع لو ميناج تاع الماكله اكسيتيرا يخرجوا لهم لي سيرن بالسيف حتى اللي ما تكونش عندها لي سيرن يخرجوا لها. exactement كي يكونوا عندكم لي سيرن même avec un anti-cerne classique ما تقدروش تنحوه ما تقدروش vous pouvez pas camoufler كاملوشه وصاري donc حنا جيناهم avec une petite astuce et surtout sans oublier que في رمضان تكثر السهرات شو كي قاعده حتى تصيبيها 2h 3h du matin et surtout pour les gens qui travaillent donc 2h 3h du matin وماذا تعاودي تنوضي à 7h30 8h donc هذاك واحد ما حيشبع رقاد كامي entre parenthèses يتشتكي على حالتها voilà. انا راني نحكي لكم ابري واش صار لي. on voit des messages subliminaux سمعوها. tout à fait. Donc l'astuce ديالنا مشاهدينا c'est que quitte quand vous prenez votre thé هذوك les infusions ديالكم اللي تحطوهم داخل l'eau chaude نحوهم شربوا votre thé très tranquillement بالغوستو شوفوا البرامج ومن بعد موراها vous prenez 30 minutes pour vous وين تحطوا les petits sachets تاع لاتاي هنا في عينيكم. Je sais que ça peut vous sembler très bizarre. Est-ce que ça un résultat exactement ça a un résultat vite fait ou la non après on peut pas obtenir un résultat vite fait genre هكذا برك. Il suffit d'une semaine d'utilisation بصح لازم نكونوا ponctuels et surtout لازم on utilise هاد la méthode à chaque fois à la même heure. بصح حبيت نقول لك حاجه برك. وشنو؟ تخرج عليك استيتيسيان اكثر من جورناليست. باسكو ديما انا اللي نمد لهم لي كونساي بوتي. فوالا. لو كان غير enfin on va changer de vocation alors. نديك معايا.
تاني معاك مي جو في با تاسيغي كو حننجحوا انا وياك. المشاهدين حين يقولوا لك نو سوا ديروا لنا البرنامج سوا تحلوا صالون ديستيتيك. انا جو بريفير بارلي اون فاس اون كاميرا. ايا خلاص بس خلاص لو كان نروحوا لا سونتر ديستيتيك ندوهم معنا باش اون فا لور فير ديكوفرير واش من لي تكنيك كامل اللي راهم هنا en Algérie celles qui sont permises celles qui sont pas permises et tout ce qui s'ensuit. خلاص هذه الدنيا ما تزيدوش تصيبوا معايا ليتيسيا في البلاطو نعطيكم لادريس ديالها وين تكون. اي تحاوس فيا ديريكت. اليوم هاد ليبيزود كامير بحد خلاص قالت لي سي بون تو بار. بديتي راكي غير انت اللي عندك لي كونساي بوتي. قولي لهم ندي لهم ان كونساي بوتي. اون ني با اوبليجي دتر كادري رانا في السهره. انت باغ اكزومبل كامي افون ما تجي واش درتي pour hydrater ta peau. Mais sans oublier que نقول لكم الصح انا ما نقدرش نصيب اون بيرسون اللي نتفاهم معاها في لو بلاطو كيما ليتيسيا. خلاص لي ديكلاراسيون. اي في لا ريجي راهم خمس عليكم خمس عليكم. خمسه في عينيكم خمسه في عينيكم. مشاهدينا avant de vous quitter bien sûr نخلي لها الكامي شويه قالت لكم تمد لكم لو بيتي بروغرام تاع السهره. انايا جو سوي ان بو فورت pour donner les programmes soirée. دونك غدوه الخميس لو 16 ماي 2019 حتكون سهره الشاشه الكبيره. جو سي با اذا سمعتوا بها بقاعه الخيام في ديبوسي سيل كي في لونغل. جاب لي ربي يا مشاهدينا غدوه ماكوش راح تشوفونا راني حنسرق كامي ونروح لقاعه الخيام. جوستومون انا ما حبيتش نخلي هذا البروغرام حتى الغدوه باسكو على بالي ملي حنا عندنا اون تورن في الليل دونك تكون فاتتكم هذه السهره. سي بور سيت ريزون اللي حبيت نهضر لكم عليها اليوم. غدوه يكون نقاش سينمائي على عروض افلام قصيره. دونك مشاهدينا ان شاء الله vous allez pas rater هاد لا سواري. Vraiment, je vous la conseille. Exactement, on va juste leur poser la question dès qu'ils تفهمنا عليها. في les commentaires ولا نديرو لكم un petit sondage dans quelques heures. نقولوا لكم نتوما واش ديروا باش تقتلوا الوقت في رمضان. C'est une phrase typiquement algérienne. باش peut-être ça sera notre sujet تاع غدوه ان شاء الله. Exactement, laissez-nous des messages, envoyez-nous plutôt laissez-nous des commentaires, envoyez-nous des messages. قولوا لنا واش حابين تشوفوا على واش حابين نهضروا وينك حابين نروحوا لكم باسكو حنا اوني دي تو تيران نروحوا وين حبيتوا نجيبوا لكم الاخبار اللي حبيتوا ونهضروا على لو سوجي اللي حبيتوا اي سانز اوبليي او ما يعرضوا لنا لي ولايه ديالهم. اكزاكتومون او موا كامي تقدر تاكل محمر بالبرقوق. فوالا انا اللي حابه نسيي كامل لي غوسيت تاع كامل لي ولايه الجيريان. خلاص مشاهدينا انا ما بقى لنا غير نقول لكم صحه صحوركم. اي سورتو وصلنا الى ختم هذه الحلقه. مالوغوزمون كو ما حبيناش نخلوكم مي اون اوبليجي نروحوا ناكلوا لي كريب. فوالا صحه صحوركم حنا تاني نروحوا نسحروا. بقى على خير صحه صحوركم.